السلام عليڪم ناظرين، ٽپيڪل ٽاڪ سان گڏ حاضر آهيون. ناظرين، جيئن توهان کي خبر آهي، ٽپيڪل ٽاڪ ۾ سنڌ جا اهم ڪردار ايندا آهن. اڄ به اسان جي ٽپيڪل ٽاڪ پروگرام ۾ سنڌ جو هڪ اهم ڪردار آيل آهي. هي لوڪ فنڪار آهي، تمام بهترين هن لوڪ گيت چيا آهن. انهن سان ملاقات ڪيون ٿا. سائين، توهان کي پروگرام ۾ ڀليڪار چئون ٿا. يار هي ڪير آ؟ سائين، اسان جو هڪڙو عرض آ، اسان کي مهمان ويهار، هن کي کڻو، هي لوڪ فنڪار ڇا جو؟ اري يار ڪير آ هي؟ اسان ته اسان کان انٽرويو وٺو، هن کي مان سڃاڻان ٿو، اگت کپائيندو آهي. يار هو لوڪ فنڪار آ اسان جو. هل بابا هل، اگت کپائي، هل هل هل. لوڪ فنڪار اهڙا هوندا آهن. اري يار اهڙا هوندا آهن. اي خدائي کا مار پئسي، ڪير آ يار هي پروگرام ۾ اچي ويو آ وچ ۾؟ اسان جو لوڪ فنڪار هو، ان سان کائيندي، هن کي کائيندي. نه، ڏسو توهان پروگرام ۾ ائين وچ ۾ اچي ويا آهيو، اسان جو انٽرويو هلي پيو، ٽپيڪل ٽاڪ پروگرام آ ڌرتي ٽي وي جو. ناظرين، توهان کان معذرت ڪيون. هتي وري هتو ايندو، اها هن کي خبر هئي اڳ ته کپائيندو آ. هي ڪير توهان سان گڏ به دوست آيا آهن، هي کلن ٿا ويٺا، ڪير آ؟ دراصل ٿوري سائي لڳي وئي آ وڌيڪ. اڇا. معافي وٺو، توهان جي نڪ کان معافي ٿا وٺون سائين، توهان جي نڪ کان معافي سائين. يار توهان ڪير آهيو، توهان جو نالو ڇا آهي؟ پروگرام ۾ اچي ويا آهيو، ائين اسان جو پروگرام خراب ٿا ڪيو. ڇا پي ڇا آيا آهيو توهان اهو؟ هڪڙو منٽ بيهه، بس صحيح طريقي سان ويهي ڏيکار. اڙي. خير آ سائين، خير آ، خير آ، خير آ، خير آ، اسان پاڻ ويهون ٿا. خير آ، خير آ سائين، خير آ، خير آ. يار مٿي ٿي ويهه، ڪير آ؟ خير آ، خير آ، خير. سر، اسان جو پروگرام آن ايئر پيو وڃي، ٽپيڪل ٽاڪ هڪڙو اهم پروگرام آ ۽ مختلف پڙهيل لکيل ماڻهو ڏسندا آهن. مان سڃاڻيندو آهيان توکي پروگرام کي، توکي به ڏسندو پاڻ ئي ناهي وري ٻيا ڏسندا. اسان انٽرويو ڪر، ڪر انٽرويو. جوان جا پٽ، هڪڙي مان ڳالهه ٻڌائي ڇڏيان، اسان سان جيڪو توسان وڙهي مون کي ٻڌاء، رڳو مامرا پوريا نه پيا هجون، باقي اسان کان لاش کان به ڊڄن، اسان جي لاش کان به ڊڄن. ڇا پي ڇا آيا آهيو توهان؟ چانهه پيتي آ. چانهه ته هاڻي پيتي آ توهان سوير هڪ وري. ناريل جو پاڻي آ تنهنجي جواني، ناريل جو پاڻي آ تنهنجي جواني، سونهن جي راڻي آ تنهنجي جواني. اهو ڪچو پيئندا آهيو ڇا توهان؟ ٺرو ڪپي. ڪپي مان پيئندو آهيان مان، شراب نشا ئي آ، هيڏي ڙي مان نشا ئي آ. ڏسو، مان هڪڙو معتبر هوسٽ آهيان هن پروگرام جو ۽ چڱا ڀلا هوسٽ منهنجي ڪاپي ڪندا آهن هن پروگرام کي ڏسي ڪري. توهان ائين نه ڪيو. اسان جو ڌرتي ٽي وي جو پروگرام آ ۽ سوبر ماڻهو ڏسندا آهن هن ۾. توهان ڪيئن اچي ويا آهيو هتي؟ ڇا مٿي کي ڇا ويڙهي آيا آهيو؟ مٿي کي پٽ جي ٽوپي آ، پٽ جي ٽوپي آ، هي آ ڏيکار. پروگرام ڀلا خراب ڪرڻ آيا آهيو ڇا اسان جو توهان؟ پروگرام تنهنجو هيٺ ويندو. ها؟ ٽوپي آ پٽ جي، هيئن ڪر. هي توهان سان گڏ دوست ڪير آيا آهن؟ هي توهان وانگر ئي هڪ آئوٽ آف ڪنٽرول آهن. سڀني جو مان پريزيڊنٽ آهيان انهن جو، هي سڀ منهنجا سڀ هو اٿئي، سيڪريٽري اٿئي، جنرل سيڪريٽري. توهان جو ڀلا نالو ڇا آهي؟ منهنجو نالو پپن، پپن پياڪ. پپن پياڪ. ناريل جو پاڻي پياڪ، ناريل جو پاڻي جي خاصيت آهي سائين. ڏسو ڪاڏي ٿا، مان هيڏي ويٺو آهيان. ڏسان ٿو، مان انڌو آهيان ڇا؟ مان ڇا ٿو چيان، انڌو آهيان ڇا مان؟ پيار سان نڪ کڻندو مان. مزو آئي؟ مان ننڍڙي کي هڻندو آهيان پر پٽ کي کلندو آهيان اهو. ائين ڪندو آهيان. ڏسو توهان اسان جو پروگرام ڏسندا آهيو ڌرتي ٽي وي تي؟ مان ڏسندو آهيان، ٺف نه وڻندو آهي مون کي. توهان جي لاء نه هوندو آهي اهو، سوبر ماڻهن جي لاء، پڙهيل لکيل سلجهيل ماڻهن جي لاء پروگرام هوندو آهي. ان ۾ سنڌ جا اهم ڪردار ايندا آهن جن سان اسان ڳالهائيندا آهيون. توهان هاڻي اچي ويا آهيو هتي ٽن ٿي ڪري. مان سڃاڻان توهان ڪهڙي آهي ان ۾ هڪ ٻئي کي ٿڪ ڪندي ٿڪ ڪندي اهڙا جملا، اهي جملا. توهان هتي ڪهڙي بدتميزي ٿا ڪيو اها. بوٽ لاهي هڻجئي پر اسان کي پيرن اگهاڙي وڃ، اهڙو بوٽ هڻائي اهي ڳالهائبو آهي. هل ڏس کلي ٿو. ڏسو. کلي ٿو. اگر باقي ڳالهه مان ڪٽيان نه تون کلجانء. مزو ايندو ماڻهن کي. هڪ ته توهان. شراب پي آيا آهيو پروگرام ۾ اهو منع ٿيل آ. تان پپن تان ڇا پڇان هنن کان مونکي سمجهه نٿو اچي مان تياري ڪهڙي ڪريڪٽر لاء ڪري آيو آهيان هي ڪهڙو لعنتير ڪردار سامهون اچي ويو. لعنتير اسان مون لعنت اهو ڪري. ڪچو شراب پيئڻ وارو ماڻهو ڪو شريف ماڻهو ڪم آ. ڪچو ناهي پڪو مٽ ۾ اسان وجهه هي زمين ۾ 20 ڏينهن 40 ڏينهن هوندو آ. اڙي يار 40 مٽ ۾ وجهي 40 ڏينهن زمين ۾. ڊائريڪٽر کي سمجهه ۾ نٿي اچي اها ڳالهه ڪهڙا ڪهڙا ماڻهو موڪلي ٿو ڇڏي هيڏي ڪو گٿو لفظ نڪري وڃي آن ايئر ٿا وڃون اسان ڪو ڇا آهي. ڪونه نڪرندو گٿو لفظ لوسي گٿو لفظ اسان هڪ سائين معافي معافي هڪ منٽ مان معافي ٿو گهران سائين مان معافي ٿو گهران. ڏسو ائين نه ڪيو. مان معافي ٿو گهران مان لوسي چيو مان معافي ٿو گهران ٻئي ڦر توهان کان لوسي نه چوندس صحيح لوسي نه چوندس صحيح صحيح هڪ بي يقين کان پهريون دفعو ڪنهن ڪتي کي چمي. هاڻي ڏسو اهو توهان جا هڪ ته دوست يار به هتي اچي ويا آهن ته يار ڀلا هن پروگرام ۾ ڪو ڊائريڪٽر ڪونهي يا ڪو سيڪيورٽي ڪاڏي آ سيڪيورٽي وارا ڪاڏي آ اسان جا. سيڪيورٽي وارا ڪاڏي آ ٻڌائي نه اسان جا سيڪيورٽي وارا سڀني کي نارا جو پاڻي پياري آيو آ ڏي تون ڪري چانهه پياري آ انهن کي. ڏسو اهو توهان جيڪو نالو کڻو ٿا اهو حرام آ. اڇا. حرام پيو ٿا توهان. اڇا حرام ٿا پيون. اڇا هي جيڪي ڪتن جو گوشت کپائن ٿا اهي قيمو ڪري ڪوئن جو وري ان کي سموسا ٺاهن ٿا ٻارن کي کپائن ٿا اهو حرام ناهي. اهو ته کڻي ڪن ٿا ڪڌو ڪاروبار پر توهان پنهنجي پاڻ سان ڇو ٿا ظلم ڪيو اهو. ڪهڙو ظلم آهي بڇا اسان دنيا ڪٽيل آهيون دنيا جا ڏک درد اسان جي لاء ڪجهه به ناهن. هاڻي مان پيو موج ۽ موج هن موج ۽ موج پان پ پان هن موج ۽ موج پان پ پان هاڻي ٻڌاء. هي ڪيئن ٿا ويهو هي پروگرام جو ڊيڪورم خراب ٿو ٿئي اسان جو. منهنجي مرضي آ ته هڪڙو مهمان آ ان جي مرضي آ جيئن ويهي نه سائين. توهان مهمان آهيو ئي نه توهان کي ڪنهن گهرايو آ. مهمان نه آهيان باقي مان ڇا آهيان. اسان جو مهمان لوڪ فنڪار هو ويچارو ويچارو ڪنڊ ۾ ويهي روئي ٿو اتي. اڳ کپائي ٿو اڳ ته گانا ٿو چئي سڄو ڏينهن باک سان چٻاڙيندو وتندو آهي اهو تيليون سڄو کائي ويو آهي سڄو گندر سان ڀريل پيو آهي ان کي ويا ته لوڪ فنڪار. ڏسو هاڻي مان هڪڙو سوبر هوسٽ آهيان ۽ پروگرام ڏسندا آهن ماڻهو ۽ سٺا مهمان ايندا آهن ان ۾ معتبر مهمان ايندا آهن تان. هڪڙي ڳالهه ٻڌو تان جي ڳالهه ڪندي جيڪو پيئڻ وارو حرام آ. ها. ڪيئن حرام آ؟ اهو مان ثابت ڪيان ٿو بريڪ کان پوء. ناظرين بريڪ جو وقت ٿيو آهي ۽ بريڪ کان پوء موٽي اچون ٿا اسان پنهنجي لوڪ فنڪار کي وٺي اچون ٿا. بريڪ صحيح وٺجانء. اڳي به موٽر سائيڪل مان جي چڏن مان نڪري مان ائين اڀو ٿي ڪري پيو. بريڪ کان پوء موٽي اچون ٿا ۽ پنهنجي مهمان کي به واپس وٺي ٿا اچون. هي الائي ڪير آ گهري آيو آ پروگرام ۾ اسان ان لاء معذرت خواهه آهيون توهان کان. ملون ٿا هڪ بريڪ کان پوء. لوڪ فنڪار پر ان کي بريڪ جي دوران ئي نٿو ويهڻ ڏي هي پپن پياڪ ۽ اچي ويهي رهيو آهي زوريء اچي ويهي رهيو آهي مون کي سمجهه ۾ نٿو اچي ته ڇا ڇا ٿو ٿئي توهان کي؟ چڪر آيا اٿم. ائين لڳي ٿو توهان جي مٿي ڪرسي ٿيل آهي ته هيئن ڳالهايو ٿا مٿي نظر ٿا اچو. مان هيڏي ويٺو آهيان هوڏي ڪاڏي ٿا ڏسو هڪ ڏسو هڪڙو پروگرام اسان جو مان هڪڙو عزتدار هوسٽ آهيان ۽. مان سڃاڻان توکي تون وڏو عزتدار حامد مير جو پٽ آهين. توهان اهڙيون تون وڏو جيڪو آ سو مان توکي سڃاڻان تنهنجي پيء کي به سڃاڻان. ڇسيون حرڪتون ڪيو ٿا اهو توهان کي ڪجهه شرم نٿو اچي؟ اڇا اسان توهان جيڪي مهمان ويهاريا هئاسين وڏا سي اهي ته شرم وارا مهمان هيا وار هڪڙو ئي ٽڪر کڻي کڻي پيٽ ۾ مهمان. ڏسو اسان جو هي پروگرام ماڻهو انتظار ڪندا آهن پورو هفتو ته ڪڏهن هلندو ۽ ڪهڙو اهم ڪردار سامهون ايندو ۽ توهان. هو ان لاء انتظار ڪندا آهن ته هاڻي اهو هفتو بور ٿينداسين ڏسو ڪيئن بوريت محسوس ڪيون پاڻ سڃاڻي ورتو. مان ته هڪ ته يار الائي ڇو مان هن سان تان تان ڪري مخاطب ٿي رهيو آهيان حالانڪه هي اسان جو مهمان به ناهي. ڪير آن تون؟ ڇا آهين تون؟ هاڻ مان تون چوندومانء ڪير آن تون؟ تون ڪير آن لوسي؟ تون ڪير آن؟ تون ڪير آن؟ مان پروگرام جو جهليو ڙي مون کي جهليو تون ڪير آن تون؟ يار پوليس کي گهرايون ڪو ڇا ڪيون هن جو؟ پوليس گهراء تون ڏسان ته تون ئي چوين ته پوليس اچي ٿي اسان کي اچي ٿي. يار واپس گهرائي. مان هڪدم ڪال ڪيان ٿو پيو 15 تي ڪال ڪيان ٿو. ڪير اچي ويو اسان جو پروگرام خراب. پيء کي ڪال ڪر. پيء کي ڪال ڪر پنهنجي کي. 15 پوليس ڌمڪي اسان کي ڏي تون. اسان کي پوليس ڌمڪي ڏي ٿو ڏي تون. توهان جهڙا ڪاڏي هيڏي ڪاڏي ٿا ڏسو ڪئميرا مين کي مون کي ڏسو ڪئميرا مين سسندو ٿو وڃي ويچارو. توکي ڏسان ٿو مان. توهان جهڙا ماڻهو هوندا آهن جيڪي ٻيا پراوا پروگرام وڃي خراب ڪندا آهن. حسين شيخ به ائين ئي ڪيو هڪڙي فارم هائوس تي. جھلي ڪجھ نه سگھي. پير ٻڌ ڪو تن ڪرد. ۽ تون ڇا ٿو ڪرين ويٺو هتي؟ ٽن مان ٽن ٿو ڪيان. بابا معاف اسان معافي ٿا گھرون. اسان ٽنون اسان معافي ٿا گھرون بابا. ناريل جي پاڻي ۾ نشو هوندو آ ته بابا اسان معافي ٿا گھرون يار. هي سا هي هي سا هي ڏسو اهو ٺرو آ. پاڻي ناريل جو سرعام. ڪيترا ئي نوجوان مري ٿا وڃن ويچارا اهي ڪچو شراب پي پي. تو جهڙا مردا هوندا مردود مردود مردا هوندا اسان جهڙا سچا ته نه مرندا. ڏسو اهو حرام شيء آهي هڪ ته ٻيو حرام اسان جي ملڪ ۾ الائي ڇو اهو عام وڪرو ٿئي ٿو سمجهه ۾ نٿو اسان جي ملڪ ۾ ماشاءالله پاڪستان نه باقي ڇا آهي؟ جمهوريه اسلاميه پاڪستان. جمهوريه اسلامي جمهوريه پاڪستان اهو ته پورو نالو آهي ان جو پر. هڪڙي مان خبر هن ته منسٽري آهي پوري منسٽري آهي. اهو ته آهي ايڪسائيز منسٽري آهي پوري. اها پلين منسٽري آهي. بس ان جي آهي شراب جي آهي ته شراب پيو سرعام پيو تم سي تو غم پيو گي تو لگاؤ گي دم تو پيو گي غم نهين هوگا. اهو ظاهر آهي جيڪي گتا کولين ٿا اهي غير مسلم آهن ۽ غير مسلم ته پي سگهن ٿا پر. گتا کولڻ وارا غير مسلم ته ڪنج ۾ هڻي ڪري ماڻهن تائين پڄائڻ وارا ڪير؟ اهو تو جهڙا لوسي آهن. اهو ڪٽي ڇڏيو يار بس. هاڻي اها خبر اٿو ته اهو ڪٽي ڇڏبو آهي ۽ ايڊٽ ٿيندي آهي اها شيء. ڳالهه ٻڌ ها هي نه ڪٽجو اهو نه ڪٽجو اهو نه ڪٽجو بس اهو نه ڪٽجو. يار هي ڪير آهي؟ معافي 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 ڏيو مان معافي نه اهو ڪهڙو طريقو آهي چماٽ هڻي الله کلايو مائي کلايو مائي کلي ئي نٿو. سمجهه ۾ نٿو اچي. سڄو رنگ مان کي لڳي ويو آهي تنهنجو ڪلر ڇڏيندو آهي ڇا؟ يار توهان پرائي شادي ۾ جيڪو آهي نه جيئن هرڀرون وڃي ڪن ڪندا آهيو توهان ۽ شادي ڪنهن ٻئي جي هوندي آهي توهان هرڀرون اهو پي ڪري وڃي اتي ڊانسون ڪندا آهيو ۽ پوء فائرنگ ڪندا آهيو. دوست جي شادي هئي مان دوست جي شادي. ڇو ڪندا آهيو ائين؟ خوشي آهي. ڇا توهان کي ڇا جي خوشي شادي پرائي آهي خوشي توهان کي آهي. دوست جي شادي هئي هڪڙي مان اتي ٻه گوليون وٺيون. گوليون؟ گوليون. پسٽول جون. هڪ دوست اڌاري وٺيون. پسٽل جون گوليون. گوليون. مان هاڻي ته فائر ڪرڻ هاڻي آج بندوق نه ملي سائين پسٽل نه ملي دوست کي گوليون پسٽل جون وٺي آيو ملي بندوق ڪونه پئي. مطلب پسٽل نه ملي پيو مان گهوٽ کي چيو پسٽل هٿ ڪري گوليون وٺي آيو يار جي شادي ۾ فائر ڪرڻ چيو سائين وات سان وجهي ڪري هلا سائين ورڇو هي سمي نڪ ۾ چڪ هيو مان ته اهڙو رڇ کي ڪتو چڪ هڻندو آهي نه ائين هيو مان. سٺي ڪچهري ۾ ته توهان ويهارڻ جهڙا ئي نه آهيو توهان. تون ته ڀلو آهين ٿوري. هيڏو منهن اٿس جريبن ۾. ايڏو معنيٰ پيئو ٿا جو صفا آئوٽ ٿي ٿا وڃو خبر نٿي پوي ته ڪٿي ويٺا آهيو ۽ ڇا توهان کي پاتل آهي ڇا ناهي ۽ ڇا ڳالهايو ٿا. هڪ ڳالهه ٻڌ اها ڊريس سسي نه هوندي آهي هي ماڻهو سمپل هجي ايڏا سوٽ پائي فل گڏهه کي آٿر پاتو پيو اهي اسان اهي نه آهيون اسان جي پنهنجو اسٽائل آهي. توهان ڪندا آهيو ڪو ڪم ڪار ڪندا آهيو؟ جي ها. ڇا ڪندا آهيو؟ پيئندو آهيان. ناريل جو پاڻي آ تنهنجي جواني. ناريل جو پاڻي حالانڪه مان هڪڙي ڳالهه ٻڌايان صلاح ڏيان ڀوري ٿيڻ جي مان توکي صلاح ڏيان ٿو. مهينو پورو چوني سان تڙ ڪر. چوني جو ڊرم ٽرڪائي ڪري صحيح ٻڌايو ڪوڙ نه ٿئي توبه زاري ڪوڙ نه چوني جو ڊرم ٽرڪائي ڪري ٿوري ان ۾ کار وجهه. ٿورو لوڻ وجهس ۽ پوء ان ٽرڪيل ڊرم ۾ ڪر ٽٻيون ڏي ٻه کل لهي ويندئي نئين کل ايندئي انگريز لڳندئي صفا. 24 ڪلاڪ انهي ڪيفيت ۾ هوندا آهيو توهان گهر ۾ به ائين ئي هوندا آهيو؟ هڪڙي ڳالهه ٻڌ گهر تائين نه وڃ سمجهيو نه؟ نه مان پڇان ٿو ته گهر ۾ به توهان پيئندا آهيو يا؟ پيئندا آهيون توکي اعتراض آهي؟ پوء توهان ٻار ٻار به هوندا، زال به هوندي، انهن تي غلط اثر نٿو پئي؟ ننڊ وٺي ويندي آهي. توهان کي ننڊ وٺي ويندي آهي؟ ننڊ وٺي ويندي آهي. هڪ دفعو راج منهنجو يار اسان جو پيارو راج. اڌ بجي وٽ پير شروع ڪيو. رات جو 12:30 ٿيا. اسان يار جي نالي تي چوڪ آ وڏن جو. اڇا. زبان نڪتاسين سين ٿڪي نڪتاسين. يار اسان جي پينٽ ڪري پئي. پينٽ ڪري پئي. اسان ڀڳاسين ته پينٽ مٿي ڪر پينٽ مٿي ڪر. چوڪ تنهنجو نالي تي يار پينٽ ڪري پئي. پوء ايڏو ڇو پيئو ٿا خامخواه ڏسو پر پروگرام به خراب ٿا ڪيو اچي پنهنجي صحت به خراب ٿا ڪيو. توکي قسم آ توکي قسم آ هي نارل جو پاڻي آ يا ڪجهه ٻيو آ. سراسر ان جي سميل اچي ٿي ايڏي گندي هي ناريل جو پاڻي آ. سميل ٿي اچي اهڙو ئي منهن ۾ هڻائيس. مختلف ميوزيڪل شوز ۾ وڃي ڪري توهان اهي شوز به خراب ڪندا آهيو اتي نعري بازي ڪندا آهيو اسٽيج تي چڙهي ايندا آهيو. هاڻي هڪڙو فنڪار ان کي مان چوندم ٻڌاء ته دل ڪا ڪيا ڪرين صاحب. هاڻي توهان احمد مغل کي اها فرمائش ٿا ڪيو دل ڪا ڪيا ڪرين صاحب ٻڌاء. نه ٻڌائين نه ٻڌائين ته گوڙ ته ڪرڻو آهي نه. ناظرين پروگرام ۾. خبر ڪيئن پئي ته ڪو ماڻهو آيل آهي. ڏسو مان ٿورو بريڪ هڻو بريڪ وٺون پروگرام ۾ ناظرين. هيڏي نه گهڻي گهڻي بريڪ سازي آهي. ناظرين هن اسان کي ڇا سمجهيو ته بريڪ وٺون ٿا بريڪ کان پوء موٽي اچون ٿا ته بريڪ ملون ٿا بريڪ کان پوء. بريڪ کان پوء ملندا ته گاڏي ڪرائي آيا آهيو ڇا گهڻي بريڪ بريڪ بريڪ. ڇڏ ڇڏ هيڏي ڏس اسان کي ڏس مان ائين آهيان ڇا. ڏسو ڪيو ٿي ويو آ ويٺو ڪٿي ٿي ويو جي ڏس چپ ڪري ويو ڪٿي آ ڪيمرا اسٽارٽ ٿي ويو تان ويو welcome back ناظرين اسان وٽ پروگرام ٽپيڪل ٽاڪ ۾ ڪردار اسان گهرايو نه آهي بخدا پر پاڻ اچي ويو آ هتي منهنجا سڄا وار وار خراب ڪري ڇڏي ڏاڍو هيئر اسٽائل پاڻ کي ته اٿس ڪونه وار پر منهنجا وار به خراب ڪري ڇڏي اهو ڇا ٿو ڪري؟ پروگرام جي لاء تيار ٿيان ٿو ڇا ٿو ڪيان؟ پروگرام لاء سوال ڪر. سوال توهان سان ڇا ڪيان توهان جواب ڏيڻ جي توهان پوزيشن ۾ ئي نه آهيو. اڇا ڪوري ڪوري رهڻ آهيان ڇا؟ جواب ڏيڻو آ. توهان کي ڪنهن ڀلا هن شراب طرف ڪنهن آندو؟ مان پي. توهان جو پيء به ائين هيو؟ پيء نارو هيو پاڻ. يا صحبت جو اثر آ توهان جا دوست به اهڙا ڪوئي مليا؟ شراب شراب گهڙ گهڙي نه چئو اسان عزت وارا ماڻهو. نه پوء. ناريل جو پاڻي چئو. ناريل جي پاڻي پيئڻ سان اها حالت نه ٿيندي آ سائين اها گهٽ ۾ گهٽ مون کي باقي هي مانجي کيسي ۾ تنهنجو پيء پيو آ هي ڇا آهي؟ هي ڇا آهي باقي يار صبح کان وٺي مٿو کائي ويو. چڱو اسان پنهنجي دوستن کي براء مهرباني منع ڪيو ته کلن نه اسان جي رڪارڊنگ خراب پئي ٿئي. ڇڏين اهي سائي لڳل آ نه سائي وري وڌيڪ کلائيندي آ. ڇا ٿو کلڻ. مان اهو ٿو پڇان تان صحبت جو اثر ٿيو توهان تي دوست پيئندا توهان جا انهن سان توهان جي عادت. صحبت وڏو ڏنگو ماڻهو اٿئي. ڪهڙو صحبت؟ صحبت جو معنيٰ وڏو نشا ئي آهي ان جي ڳالهه ڪري نه. سمجهه ۾ نٿو اچي ته هاڻي انهن کان ڇا پڇان مان ڇا ڳالهايان. توهان جي انهي حالت جي ڪري ڏسو اڄ غلام حسين عمراڻي ڪٿي آ. هڪڙي ڳالهه ٻڌ هاڻي غلام حسين عمراڻي جي هڪڙي ڳالهه نه وڻي. ڪهڙي؟ هاڻي فنڪار ماڻهو آ اسٽيج تي بابا گانو ٻڌاء هاڻي ماڻهو خوشي ۾ فائر ڪيا اسان جو دوست دوست هو اسان جو خوشي ۾ فائر ڪيا ڊز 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 عمراڻي پنهنجي ڪنج مان پسٽل ڪڍي ڪري چي هاڻي ڳائينداسين نه فائرنگ جو مقابلو آ ڊز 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 ماڻهو ڳائي ته نه ڳائيندو ڳائي نه ڳائي ته ويڙهه ٿي پئي. ويڙهه ٿي مطلب پهريون جيڪي چماٽ هئي ائين لڳس پهرين ات لڳس بتال ٿيو بتال ٿيو ته پوء ٽوپي به کڻي ويس چولو ڦاٽيو ڀڳو ها ته ڏسو گچ جو جيڪو گيڊر هوندو آهي دڪان بند ڪري عمراڻي کي واڙي ڇڏيو عزت بچي. معنيٰ ايڏي ته گندي شيء آهي نه اها جو ماڻهو آئوٽ آف ڪنٽرول ٿي ٿو وڃي پنهنجي پرائي جي نٿي رهي شناس ڪا. ڇو ٿا پوء اهو پيو؟ رهي ٿي نه رهي، پنهنجي پرائي ڪيئن نٿو پئي. اسان جو دوست آهي هڪڙو، ان مان کي چيو ٿورو مون ناريل جو پاڻي پيار. مان ڏنو مان سڪون آيو، ٽينشن نه نه. گهر کڻي ويو. هاڻي چي ناريل جو پاڻي جي رکي نه. سڀني کي چيو آهي ناريل جو پاڻي آ، ڪير به نه پي مان پيندم. ان جي گهر واري آئي ان پيتو، ڀاڄائي ان پيتو، ننڍڙي ٻار سڀني پيتو. سڀ ناريل جو پاڻي پي ويا. سڀئي ٽن لڳا پيا. الله سائين جي مهرباني آهي سڄو گهر نشائي آ. اهڙا به واقعا ٿيا ٿي. ڊيلي بيسز تي پيئندا آهيو؟ ڊيلي بيسز ڇا جي آ؟ مطلب روزانو جي بنياد تي؟ روزانو ٽيم هو آ روزانو جو. Any time any time. انگريزي توهان جي منهن مان سٺي نٿي لڳي. ڇو؟ انگريز معتبر آهن ڇا؟ اهي وري ته ڇا پاڪ پاڻي سان ڌوتل آهن ڇا؟ سڄو ڏينهن پيئندا اهي. اهي پيئندا آهن گهر ۾ اها حرڪت نه ڪندا آهن. اها نه ڪندا آهن. ٻڌايان انهن جون ڳالهيون ته پروگرام تنهنجو هلي ئي نه، ٻه ڏينهن ۾ بند ٿي وڃي. توهان جي ڏسو نه نه ماڻهو ٻيا پيئندا آهن. باقي واريء تي توارا پيس هوندو آهي. ٻارين ٻچي ستا پيا هوندا آهن وارين تي. انگريزن جي ڳالهه ٿا ڪيو. انگريز ڳالهه پوء اهو پيئڻ کان پوء ماڻهو هوش ۾ ناهي. ايڏو ڇو هرڀرو هاڻي ڏسو اسان جو دوست آهي هڪڙو سٺي چينل جو هڪڙي جو پروگرام مئنيجر آهي دبئي ويو اتي به ٻاهر ائين فٽ پاٿ تي ڪري پيو. ڪري پيو فٽ پاٿ تي فٽ پاٿ ڪري پيو مان هيم ۽ وچ ۾ هوس مان هيم راز ٽي ٿين پيا مان هيٺ ڪري پيو بائيڪ مان چيو يار ڪيڏي وڏي ڳالهه آهي اتي تون ڇا هتي تون ڪرين ٿو دبئي ۾ ماڻهو ڇا چوندا چي ته قسم آ تنهنجو منهنجو قسم کاڌائين قسم آ تنهنجو مان ڪڏهن زندگي ۾ نه پيئندس مان چيو مان شراب هن کي ائين سڃاڻي جيئن دايو گڏهه کي سڃاڻي اڄ تائين کلندو آ. وري صبح جو پيئڻ شروع ٿي ويو. صبح جو پيئي پيو. اميتاڀ بچن جو پٽ آ. سمجهه ۾ نٿو اچي توهان جي گهر واري ڪيئن توهان سان گذاري آ ايترا سال گهر ۾. سلام آ ان کي جيڪو توهان سان گڏ گذاري ٿو. ڇا ڇو مان ڪو اهڙو غلط ماڻهو آهيان؟ مان ڪو معنيٰ ڄنگهون مٿي ڪري ڊانس ڪندو آهيان يا مان ڪو گدا جو گوشت کائيندو آهيان يا مان جيڪو آهي سو آلو پچائي ڪري نه کائيندو آهيان ڪچا کائيندو آهيان. ڪيڏو به ڏسو عزت وارا ماڻهو هوندا آهن پيئڻ کان پوء انتها درجي جا بي عزت ٿي ويندا آهن صرف ان ڪني لعنت جي ڪري. اڇا ڪهڙي لعنت جي ڪري؟ هي پيئڻ جي ڪري. اڇا تون ڀلو آهين. تون سهڻو آهين. مان هڪڙو معتبر هوسٽ آهيان عزت وارو. تون عزت کي خبر اٿئي. عزت خبر آهي پٽ. توهان ڀلا بيستو ڪرڻ آيا آهيو ڇا مون کي؟ بيستو ڇا جي بيستي جي ڳالهه ناهي. الريڊي جيڪو آهي اهو آهي. اسان ذريعو آهيون. اسان ذريعو آهيون. سمجهه ۾ نٿو اچي هاڻي هن کان ڇا پڇجي ڇا ڪجي. پڇ نه سوال. معتبر تي ڪري ويهي رهيو آهيان. ايم اي جرنلزم آهي. پڇ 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 سوال پڇ. پڇ نه ڪٽيندو مان ٻڌايان ٿو پڇ ته ڪٽيندو دوستو معاف ڪجو اڄ توهان جو ايڪر جيڪو آهي سو لاش کڻو ايڪر جو. سمجهه ۾ نٿو اچي ڪڏهن عزت ٿو ڪري انتها درجي جي پيرين پئي ٿو چمي به ڏي ٿو وري چئي ٿو ڪٽيندومانء به هاڻي ڏسو اهو. مان معاف ڪندو پنهنجو لفظ واپس صحيح آهي سوال ڪر سوال ڪر ڀلو سوال ڪر. سوال اهو ڪيان ٿو ته توهان پنهنجو مستقبل ڪيئن ٿا ڏسو پيئندا رهندو ائين ئي مري ويندؤ ڪڏهن بس پوء ميونسپل وارا لاش کڻي ايندا توهان جو. دفنائيندا وڃي لاوارث ڪري. ڪجهه پنهنجي پاڻ تي رحم ڪيو. ڪهڙو رحم ڪيو؟ صحيح امن آهي؟ اسان جي ملڪ ۾ امن آهي؟ امن ٿي ويندو ڪڏهن نه ڪڏهن ته. اهي رحم ڪرن ٿا جيڪي سرعام جيڪو ماڻهن کي مارن ٿا. لوسي اسان کي چوندو رحم ڪريو اسان ته پنهنجو خون ساڙيون ٿا نه. هي وقت مسجدن ۾ اسڪولن ۾ تنهنجو پيء ماڻهو ماريندو آهي. اهو ته دهشتگردي هلي ٿي جيڪڏهن ان کي به ڪنٽرول ڪيو آهي ڪنهن حد تائين. چڱو وردو مان تنهنجي هڻندو مان بوٽ. منهنجو ئي بوٽ لاء مون کي ڇو هڻندين؟ هروڀرو دل چئي ٿي دل چئي ٿي پيار ڪري. پيار جي ناهي پڄاڻي هر شخص آ ڪهاڻي. چڱي ڀلي اياز گل جي شاعريء جو ڇو ٿا ٻيڙو ٻوڙيو. ڏک جي نه پڄاڻي آ هر شخص ڪهاڻي. اياز گل ادل سومرو دوست ئي ٻئي. مون کي خبر آ اهي دوست آهن منهنجا به سٺا. هڪڙي ئي ڪپ ۾ ٻئي چانهه پيئنداسين. اهو ته ظاهر آ انهن کي پئسا نه هوندا ٻئي ڪپ گهرائڻ جا ان جي ڪري. هڪڙي ۾. ٻيو محبت به وڌندي آ ان سان. محبت ڪهڙي وڌندي آ ڪنجوس آهي مان. ڪڏهن نارن جو پاڻي نه پيتو. ادل سومري جي نالي جو ناريل پاڻي. مذاق ٿو ڪيان. توهان جي اطلاع لاء عرض آ ته اياز گل يا ادل سومرو ۽ امر جليل سگريٽ به نه پيئندا آهن، شراب ته پري جي ڳالهه. سرعام پيئو ٿا به اهو من. ناريل کٽو آ، ڪوڙو به آهي ٿورو. پيئندين؟ توهان کي خبر آ توهان جي ليور سان ڇا حالت ٿيندي؟ ليور سان؟ ڪهڙو ليور؟ جگر سان، جگر جي بيماريون ٿين ٿيون ان سان، ڪينسر ٿئي ٿو. ناريل جا پاڻي سان ڌوئجي ٿو وڃي جگر، اها ئي تو خبر ناهي. يار هي ڪير آ الائي ڪير اچي ويو پروگرام اسان جو سڄو خراب ڪري ڇڏيائين. ناظرين پروگرام تون آيو. ٽپيڪل ٽاڪ جو پروگرام جو وقت هاڻي ختم ٿو ٿئي. ختم ٿو پهريون سوال ڪر بس. سوال ٿي ويا بس سڀ. ناظرين پروگرام جو وقت ختم ٿو ٿئي. يار هن کي وٺو توهان دوستن جي ڪري. ڇا جو وٺو؟ اري يار هي لوڪ فنڪار اچي يار. لوڪ فنڪار ڪهڙو؟ هن سان پروگرام ڪرڻو آهي اسان کي. ناظرين پروگرام به ختم نه ٿئي. حياتي رهي ته وري ملنداسين مٿين هفتي. لوڪ فنڪار ڪهڙو آهي هتي؟ هتي لوڪ فنڪار ڪهڙو آهي؟ اري يار وٺي وڃو هن کي. لوڪ فنڪار ڪهڙو آهي؟ هتي لوڪ فنڪار ڪهڙو آهي؟ لوڪ فنڪار ڪهڙو آهي هتي؟ هتي لوڪ فنڪار ڪهڙو آهي؟ ڇو گند ڪيو ٿا هر يار هي کڻو ڪم. هتي لوڪ فنڪار ڪهڙو آهي؟ اري يار پروگرام ختم ٿي ويو بس.